زينا إرترا أتو يمان قبل مسكال حبراوي مجلسي لعلوات توكلتي حبرة أوروبا أب قدايك أوسي كل تقراي إثيوبيا مسرتاوي قداي إلو زهابو مجلسي زس دمن يزبل ملاشي بلوم أتو يماني أب ملوختو زي مجلسي حبرة أوروبا أب دروتي نابتزوباز لأخو أسرايل لأخو زوات مخانو زي زنقون فلين يقبرو إلوم مجلسي حبرة أوروبا مجداد علتاوي قونسي إلو زقزم زبالة تويتر أتو يمان قبل مسكال حبرة أوروبا نتي حجي زين لحوحات نعسرتات عمتات أبتاقر كختلو صنحي عليتم بكففالن بسرز زقبر أسرارحان نعمتات زغسالي قونس زسعب قوسن قن زرسعو يمثليلهم كلهم زمزتتقصو أبنتات حبرة أوروبا نتي مرالاوي حلافنتو بملحل ببليونات زقصر ناي باجتن كالا حاجزن نتقجل كهب صنحيو سلازي حجي حبرة أوروبا بوليسيو زحدسو اللنبر إرترا زخصلو جزية أيكونا نيلون حبرة أوروبا زحالف سوني أبي زوصو حبراوي مجلسي اتقجيت كاب جمر سلست عوارح انت حالفون حجون أخل سباوي رديئتن مبصح كم زي تغالي أب كل تقراي قجيت يقوهارون قفعتاتي فتصمون علي تاوي هوكوت يقالدون اللوز تباهلو وتعدرات إرترا كاب تقراي كوهوصو دما نتينا يسيز زغربتو تصاوعيت نكافل إلونيريو أب كل تقراي بستفترة قونسي أب مسارة اللمعات بزورة عنواتن متعنقاف عقلقلتاتن كبابي 3 بليون بر زقمت كسارة 5 وردة منقس إثيوبيا أفريتون عنوات وريدوهم مزتبالو تكالات بمتحببار مرمراتات كلام زكايت زقلسة كوميشن فيدرال بوليس إثيوبيا حجون زي زازمو مرمراتات كلام زولو حابيرلو مختار جمال زلعبو صبصار دما سراف سايك تقربا إتيا تيليكوم حيل مبرات إثيوبيا تكال أقرب ندادي إثيوبيا تكال مقد أيران حبرتات برران كمون بانك نقد إثيوبيان بتحدقا قد أزبت حوم تكالات أبزبل زرزر سفيرهم يم أبلعلتهم تكالات كابزبت حقاتتاو حدقا بتوسخي بمخنيات تخوينات أقلقلوت كهبو بزي مخالهم نزور دوم كساراح وحتى تأيو يبل بوليس فيدرال أب إتيا تيليكوم بزورة حدقا مخنيات اتتكال كرخبو زخقل زنابرا لعلى حدنت ب3 بليون بر كاب حيل إلكتريك إثيوبيا 329 مليون بر كاب تكال أقراب ندادي إثيوبيا أما قال كاب زنابرا مأكب نداديو تساريعو كاب استبهلا 14 مليون لترو ندادي لعلى 358 مليون بر كركب زنابرا أتاوي كامز سأنا بوليس فيدرال يقلز بمخنيات بلعلت أبياتات معرفو نفرت قوندرن بهر دارن زبطها دبدابات روكيت أب مسارة المعاتهم لعلى 3 مليون برز قمت كساران كمون نبهر دار قوندر أخصوم مقالة حمرة دسي لاليبلا سمران شران زقبارو زنبر براراتات بمتقوقالهم لعلي عهد 247 مليون بر كركب زنبر أتاوي 5 ساعة بزكايدنا يمرمرا أرقاقيتنا كبلو دايركتر كوميونيكيشن فيدرال بوليس إثيوبيا تو جيلان أبدي تزاريبهم مرمرا بودنو أكالي درسيدو يونجل مرمرا بودن نتزور دقودات حو حتى تأيو زبلو أتو جيلان بتوسخي كبانك نقد إثيوبيا جنفر مقالة سرحتنياتات مايكرو فاينانس دادابي تطعيمهم بزي حقاو مقدي أبتوان حلافي بيرو نقدن إندسترين لمعات كتما زنبرو دكتور أبراهام تخصت تأزاز أب حدا معالت طرح 800 مليون بروات جيريو يبلو تم دايركتر أقول لمثالي بيبيرو يعلون نبرة ولو سايكر أتا بزي حقاو مقد وزاز تقبر غنزب أبي كمز أتوز فلت نقري لن كبلو دايركتر كوميونيكيشن فيدرال بوليس إثيوبيا أتو جيلان أبدي كليتهم يوم يعني الله سلام كاب ملأ جزءات يونايتد ستيتس ناب نيويورك زو حازو تقارو أب فيلم فيت وانا بصحفت حبرات هاجرات أبز ساعات زي نايتقام في أب مكياد يركب له تم تقارو هذا خابتهم حتوتاتهم قد مخلو سراويت إترا كاب تقراي بهصوص نخوص دمسنا نخنسمعنا ناب نيويورك وريدنا إلى مالو بتر سلطان نتي سلفي كاب منغو زو وهادو نحادي أزراري مولو كمسعك قربي شمكان أبي كم زال خمس كذلة على قاشنا. أنا كحساي بحال نيويورك سيتي هذا له. عبد ساعات زي أب نايت قوم دمسي على خام علامة نايت سلف كذلة على. علامة نايت سلام عليكم حجز نقول لنا بقدم منك وتقدر إفراح عن تجري خوت الله. كلاي humanitarian رداتا خاطو لا تجري سالفاي نفان قللتنيان دخونو لا تجري هاتم كل investigative بخدي بري تسعوعنا تنقندي هذا حبرات هاجرات لمن يهم كترهبو
زلوا حجي بإيميل وبخصائص مفتقر وتقولوا قلت بحالة لكن فمدح ما إننا قم نصبر لنا صعد بتنازل لنا مالتي عندي يهون تصادف التسلف الله بساعة دي بقيمة كذا 450 تأكل اليوم يعني اللي يا تو عالم كحصل يغني اللي ኣብ ክልል ትግራይ ዘለዋ ትካላት ጥዕና ብቕልጡፍ ንኣገልግሎት ክዳለዋ ይግባእ ኢሉ ፕሬዚደንት ዓለም ለኸ ማሕበር ቀይሕ መስቀል ፍራንቸስኮ ሮካ ፕሬዚደንት ማሕበር ቀይሕ መስቀል ኢትዮጵያ አቶ አበራ ቶላ በወገኑ ሎሚ ኣብ ትግራይ ዘሎ ሰብኣዊ ኩነታት ቅድሚ ትውግእ ዝነበሩ ድምር ፀገማት ከም ዝኾኑ ጠቒሱሎ ወኪልና እስክንድር ፍሬው ካብ ኣዲስ ኣበባ ዝለኣኾ ሪፖርት ሎ በትረ ስልጣን ከቕርቦ እዩ ፕሬዚደንት ዓለም ለኸ ማሕበር ቀይሕ መስቀል ምስ ፕሬዚደንት ማሕበር ቀይሕ መስቀል ኢትዮጵያ ነዚ መግለፂ ዝሃቡ ድሕሪ ኣብ ትግራይ ዘካየዱ ዑደት ምዝዛሞም እዩ ፍራንቸስኮ ሮካ እተን ትካላት ጥዕና ስርሐን ብቕልጡፍ ክጅምራ ይግባእ ኢሎም We have to reopen as soon as possible the health facilities. Unfortunately, even vaccination... ንሶም ክዛረቡ ከለዉ ነዘን ማእከላት ጥዕና ብቕልጡፍ ናብ ስራሕ ክንምልሰና ኣለና መብዛሕትአን ትካላት ጥዕና ስለ ዝተሰርቃ ክታበት ጠጠው ኣቢለን እየን ብዛዕባ ቫይረስ ኤድስን ዓሶን ዝልግስኦ ዝነበረ ፕሮግራም እውን ተቋሪፆሎ ውሽጣዊ ተመዛበልቲ ብመንፅር ዘለዎም ትሑት ኩነተ ፅሬት ምግፋሕ ኮሌራን ካልኦት ሕማማትን ዝለዓለ ኮይነሎ ህይወት ህዝቢ ኣብ ሓደጋ እዩ ወዲቑ ዘሎ ኢሎም መሕለው ፅሬት ንምዕዳል ንጓየ ኣለና ዘተሓሳስበና ነገር ኣሎ ምክንያቱ ኣብ ውሽጢ ሕደት መዓልትታት ኣብያት ትምህርቲ ናይ ምኽፋት መደብ ኣሎ ብርክት ዝበሉ ተፈናቐልቲ ኣፅሊሎምሉ ዘለዉ ስፍራ ድማ ኣብያተ ትምህርታት እዩ እቲ ሕቶ እዞም ተፈናቐልቲ ናበይ እዮም ክግዕዙ ዝብል እዩ ኢሎም ኣለዉ ፍራንቸስኮ ሮካ ማሕበር ቀይሕ መስቀል ዛጊድ ንልዕሊ 340,000 ሰባት ከም ዘርከበሎም ይገልጽ ቀረብ ማይን መግብን መባእታዊ ሕክምና መግባዊ ዘይኮኑ ደገፋት ከምኡውን ዝተፈላለዩ ኣባላት ስድራ ቤታት ምርኻብ ዝብሉ ኣገልግሎታት ብ900,000 ቅርሺ ወፃኢ ከም ዝተግበረ እውን ኣብቲ መግለፂ ተሓቢሩ ኣቶ ኣበራ ቶላ ፕሬዚደንት ማሕበር ቀይሕ መስቀል ኢትዮጵያ ክዛረቡ ከለዉ ማሕበር ቀይሕ መስቀል ኢትዮጵያ ቅድሚ ትውግእ ኣብ ዝነበረ ግዜ እውን እንተኾነ ኣብ ትግራይ ይነጥፍ ከም ነበረ ድሕሪ ምሕባር ዝናቡ እንደምታስታውሱት ከባድ ስለነበረ የተለያዩ ከም ትዝክርዎ ከቢድ ክረምቲ ስለ ዝነበረ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ውሕጅ ፀገም ፈጢሩልና እዩ ብሕልፊ ኣብ ደቡብ ድሕሪ እዋን ውሕጅ ዘራእቲ ኣፍርዮም ምስ በልና ኣንበጣ መፂኡ ኣበላሽዩልና በሉ ንሶም ኣብ ክልል ትግራይ በዝሒ ሓገዝ ዘድልዮም ሰባት ብዝተፈላለዩ ምንጭታትን መንግስቲ ኢትዮጵያ ዝህቡ ኣሃዛትን ዝተፈላለዩ ኮይኖም ኣለው ኣቶ ኣበራ ቶላ ብዛዕባኡ ተሓቲቶም ክምልሱ ከለው እቲ ኣገዳሲ ነገር በዝሒ ኣይኮነን በዝሒ ክንክን ክውስኽ ይኽእል እዩ ልዕሊ ኩሉ ንክንደይ ህዝቢ ክነርክበሉ ክኢልና ዝብል እዩ ከም ዝበሉ ሪፖርት እስክንድር ፍሬው ጠቒስሎ በትረ ስልጣን ነመስግን 40 ዝኾኑ ኣባላት መራሕቲ ሃይማኖትን ዓበይቲ ዓድን ኢትዮጵያ ዝሓዘ ጉጅለ ቅድሚ ትማሊ ናብ ከተማ መቐለ ብምምራሕ ትማልን ሎምን ብዝተፈላለየ መልክዑ ምስ ሰሞያ ግዝያዊ ምምሕዳር ተኽልል ምስ ዝተወሰኑ ነበርቲ ከተማን ከምኡውን ምስ ገለ ተመዛበልትን ከም ዝተዛተዩ ተሓቢሩሎም ሓላፊት ርክብ ህዝቢ ግዝያዊ ምምሕዳር ክልል ትግራይ ወይዘሮ ኢቴነሽ ንጉሴ ንድምፂ ኣሜሪካ ኣብ ዝሃበቶ ምላሽ እቶም መራሕቲ ሃይማኖትን ዓበይቲ ዓድን ኢትዮጵያ ናብ መቐለ ዝመፁ ክልል ትግራይ ዘላትሉ ኩነታት ተረዲኦም ኣካል ትፍታሕ ምዃንዩ ብኡ መሰረት ድማ ነቲ ዘሎ ፀገማት ብዝግባእ ተረዲኦም ኣለዉ ኢላላ ጽዮን ግርማይ ኣዘራሪባቶም ተወልደ ገብርኤል ብኸምዚ ዝስዕብ ሒዝዎ ኣሎ ሓላፊት ርክብ ህዝቢ ግዝያዊ ምምሕዳር ክልል ትግራይ ወይዘሮ ኢቴነሽ ንጉሴ ንድምፂ ኣሜሪካ ኣብ ዝሃበቶ ምላሽ እቶም መራሕቲ ሃይማኖትን ዓበይቲ ዓድን ናብ መቐለ ዝመፁ ክልል ትግራይ ዘላትሉ ኩነታት ተረዲኦም ኣካል ትፍታሕ ንምዃንዩ ብኡ መሰረት ድማ ነቲ ዘሎ ፀገማት ብዝግባእ ተረዲእዎም ኣሎ ኢላ ትናንትና በፌደራል መንግስት የመጡ ከተለያየ የሃይማኖት አባቶች የአገር ሽማግሌዎች ከፌደራል መንግስት ዝመፁ ዝተፈላለዩ መራሕቲ ሃይማኖት ከምኡ ድማ አትሌት ሃይለ ገብረስላሴ ዝርከቦም ዓበይቲ ዓዲ ትማሊ መቐለ ኣትዮም እዮም ካብ ከተማ መቐለ ድማ መራሕቲ ሃይማኖት ዓበይቲ ዓዲ ከምኡውን ካብ ካቢኔ ኣባላት ግዝያዊ ምምሕዳር ኣብ ዝተረኸብሉ ኣብ ሓደ ኣዳራሽ ምይይጥ ተኻይዱ እዩ ካብቶም ተሳተፍቲ ዝቐረቡ ሕቶታት እንታይ ከም ዝመስሉ ዝተሓተተት ወይዘሮ ኢቴነሽ ንጉሴ ትምልስ ከመቀሌ የሃይማኖት አባቶች ከክልሉ
ጊዜያዊ መስተዳድር የካቢኔ አባላትን የተነሱ ጥያቄዎች ነበሩ ለሃይማኖት አባቶች። ካብ መራሕቲ ሃይማኖት መቐለ ካብ ኣባላት ካቢኔ ግዚያዊ ምምሕዳር ዝተለዓሉ ሕቶታት ነይሮም እዮም። ትግራይ ዘላቶ ኩነታት ብኢኮኖሚ ንድሕሪት መምላሳ፣ محاورات مسارات لمعتا معناو مطفاء هيوت سبات تيميتن مفنقالن سبات زولو حطوتات قريبهم نيرم نساتمون نتخونتات تجنزيبهم يوم عبز كبصح ينبرون قدملو من عرق سلام نابز مصينا نيرنا اينا كيتعاوت تريفو نزم رأينا بزح نحزن زبل ملاشم هيبهم كمون اب تواسن تخللات مريتنا زتوسدنا لهم كان موسى حالفو حزبنا زقتللو زلو خنتات نبرت كم زتزرفه بزح هيوت كم زطافه منقص دما كلا اتيو اي اتون مبالو قديفو مسانا تسمامعو نتصقم افلطو هيبو نام مفتحي انت خدنا ايز حيشنبر صباحون كاب زخاف انا خيبصح من محسنت يبلنا سلازي بقول تفترايو كان منقص تفتح كمصلنا زبل حطوتات ينيرو بزعباتي تخايدو استباله تقامو اختزارب كلا دما ከተማ መቐለ ካብ ውሽጢ ሃገርን ካብ ወፃእን ብዙሓት ኣጋይሽ ኣብ ምትእንጋር ትርከብ ድሕሪ ምባል እቶም ዝቃወሙ ግን እቶም ኣጋይሽ ነቲ ፀገም ከም ዘይርድኡ መቐለ ፅቡቅ ከም ዘላ ጥራሕ ሒዞም ዝኸዱ ስለ ዝመሰሎም እዮም ኣድማ ገይሮም ድሕሪ ምባል እቲ ሓቂ ግን ከምኡ ኣይኮነን ትብል። ግን እውነቱ ያ አይደለም። እነዚህ ሰዎች በህዝቡ የደረሰውን ችግር ሴንስ አድርገው በጣም እንደተሰማቸው التحق نص يكونن ازم سبات اب حزب زورده صقم ترديهم كحجزو كم زدليو كابتوم ام مقل زلوم راحت هايمانتون بغلص تنغيروم حجستنا نخونو مس فدرال منغست يخون مس زملكو اكل تزراريبم فتح نخمصو زتزتلو اخيبا ينيرو اناون او نيرئ بخالو وجن اتوم راحتي هايمانتن عبيت عدن قدملومي اتخينات كايد كله اتخينات دغيفوم حجي نرديت بزبل نابتا ختما مئتاوم نبرتي نخقاومو بإنترنت بزغربة صاوعيت مسرت تمالن لومن اب كتما مقاله زركبو ابيات النقدي مبزحتهم كم استعاصون كمون اب استوسنو خبابتات منقدتات محصاومن قومتات مقصالومن تحبير اللهم بزعباتي كنتات نفيو استزاربو وانا صحفي تكالات هيمانوت إثيوبيا قسيس تاغاي تادله اي تقبلوهم زبل كاب وصاي زسمع بروباغاندا كهليو نحن ግን ናይ ሰላም መንበር ናይ ፖለቲካ ተልእኮ ሒዝና ኣይኮናን ከይድና ንናይ ህዝብና ሰላም ድማ ዋጋ ካብ ምኽፋል ንድሕሪት ንብለሉ ምኽንያት የለን ኢሎም እቲ ጉጅለ ኣብዚ ሰዓት እዚ ኩሉ ሰብ ተረባሪቡ ህጹጽ ረድኤት ክገብር ከም ዘለዎ ከምኡውን ምግባር ድማ ብዕቱብ ከም ዝሰርሑ ንኻልኦት ሕቶታት ድማ ናብ ፌደራል መንግስቲ ከም ዘቕርቡ ምግላጾም እውን ቀሲስ ታጋይ ታደለ ወሲኾም ሓቢሮም ኣስዒቦም ህዝቢ ትግራይ ዘድልዮ ዘሎ ባን እምበር እምኒ ክድርበሉ ኣይኮነን ዝጽበ ኢሎም አሁን ለትግራይ ክልል ወይንም ለኢትዮጵያ የሚጠቅመው ተቀበሉ ድንጋይ ወርውሩ ሳይሆን ሁሉም ቢችል ድንጋይ ከመወርወር ዳቦ ቢያቀብል አሁን ህዝብ ትግራይ ኮነን ህዝብ ኢትዮጵያ ዘድልዮ ኣይትቀበሉ እምኒ ደርቢዩ ዘይኮነስ ኩሉን ተኽኢሉ እምኒ ዘይኮነ ባኒ እንተዘቐብል እዩ ሎሚ ዝተረዳእናዮን ዘብከየናን 4.5 ሚልዮን ከባቢ ረድኤት ዝደሊ እዩ ካብኡ ድማ 2.2 ሚልዮን ካብ ክዳን ጀሚሩ ቁልጡፍ ናይ ማተርያል ሓገዝ ዘድልዮ እዩ ነዚ ኩሉ ህዝቢ ንምሕጋዝ ድማ ኩሉ እንተዘይተረባሪቡ እቲ ሓደጋ ከቢድ እዩ ኢሎም ቀሲስ ታጋይ ኣተሓሒዞም ህዝቢ ትግራይ ክሕገዝ ኣለዎ ዘይምርድዳእ ግን ከም ዝፍታሕ ይገልጹም ያተቀበሉ አትሰዱ የሚሉ ውጭ ነው እነሱ ብስኩት እየበሉ ነገር ግን ውጭ ውስጥ ያሉትን ኣብ ወጻእ ኮይኖም ኣይትቀበሉ ኣይትወሰዱ ዝብሉ ንሳቶም ብሽኮቲ እናበልዑ ኣብ ውሽጢ ንዘለዎ ግን ባኒ ኣይትቀበሉ እናበሉ ኣብ ዓራት ኣስከሬን ዝእከበሉ ኩነታት ኢና ንሰምዕ ዘለና ስለዚ ነቶም ሃይማኖታዊ ኣቦታት ንፖለቲካ ረብሓ ኣብ ክንዲ ንምልማል ነቲ ህዝቢ ባኒ ምኹላስ ዝሓሸ እዩ ድሕሪ ምባል ብዛዕባ ዝቕፅል ኣኼባ ተዛሪቦም